خاتم بابري على الكفة. يا اخبارني. باشه. خدای جوار راضی بید. تشتی نای. چوان سلامتی ان شاء الله. خدای وستار بکن. ایجی باشه. خدای جوار راضی بید. من مدکسینی. من بابی خدای وستار بکن. خدای جوار راضی بید. خود مقاطع در نه در و احتیاجی کی لازمی کی چه بوش مر بیش امی حال بکن ان شاء الله. خدای جوار راضی بید. عمر برادین اندر. جمر دعا بکن. امانت خدای بن. خدای جوار راضی بید. خدای خدای وستار. جوار راضی. والله خدای بلا سبب بلا دكنا لا تشبه ناي فقيه نهن ما فقيه هني تشبه ناي تندى سيتش تعبي ورا عندي سبي ها اكيد باش تراني شاور باش سلامتينه تو كنت ما كيف هو علي علي درني دربه خان قادمه لازمی که احتیاجی که چی بو خبرش ما میشین امه جوابین انشالله وجمار دعا بکن بعد خاطری و امانت خدای بن خدای جواد وانه ددن برا ونکشنه برا الخوام قاطع در نین در و وزانه ذاتی و نخوشیه و لازمی که احتیاجی که چی بو خبرش ما بشینی در گور امکان خوش سلام جوانی کار بن تمام جمار دعا بکن بعد خاطری و.